السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیویں حال ہے دوستو؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ مرکا چنڳے ودے وے؟ میں کیہا تہاکوں صبح دا نظارہ ݙکھاواں تے فجر فجر نال میں کیہا اڄ دا ولاگ کر گھنوں تے ڄلدے ہیں عمر دی دکان تے، تے عمر دا پتہ کریں کیا کم تے لڳا پئے۔ عمر، کیویں حال ہے؟ لڳے پئے وے کم تے؟ اللہ، فجر the time starting کریندے پئے، آغاز بسم اللہ، انجام خدا ڄاݨے۔ بے شک۔ سارے سڄݨاں کوں دعا سلام تھی ڳئے، ڈھیر ڈھیر اللہ پاک ہر دے کاروبار اچ، ہر دے گھر اچ برکت پاوے۔ آمین، آمین۔ کاکا مراد ہے، عمر ہن کم تے لڳے پئے، اللہ پاک ہر کہیں دے کاروبار اچ برکت پاوے۔ صبح صبح the time ہے، اے بچے آئے کھانے دے، توں کیا کہندے ہیں شافیہ؟ اے شافیہ، شافیہ کول پتہ کریں کیسے کہندے؟ ہک درخواست ہے ساݙی حامد خان والے کول، 10 روپے دی پوڑی بݨاوݨ، ساݙی جݙݨ دی 20 دی بݨائی نہیں، وکݨ تے نہیں آندی۔ اساں امیر خان نال خدمات کریندے۔ کیڑھے کیڑھے ہݨ کیڑھی چلاندے پئے تاں؟ امیر خان چلا ݙتی سے 10 روپے دی پوڑی۔ اچھا۔ غریب لوگ نہیں گھن سڳدے، 20 روپے دی پوڑی حامد والے دی، ݙو تھیلے گھنایا، بند ہے، بند۔ وزن وچ کوئی فرق ہے یا برابر؟ وزن وچ تھوڑا فرق ہے، امین والی اس واری چنڳی الحمدللہ۔ اچھا، لوگ خوشی نال کرانے۔ لوگ خوشی نال کرانے۔ اچھا، زبردست ہے مارا۔ حامد خان کوئی نہیں گھندا، اڄ کل گھٹ چلدی۔ گھٹ چلدی پئی ہے، لوگ ڈرا دے یار، مہنگائی ہے، ہر غریب بندہ ہے۔ ہاں، 10 روپے دی پوڑی بݨاوے تو غریب بندے ہن، نہیں خرچہ کریندے، جٹ لوگ ہن، مزدور بندے ہن، کیا خرچہ کرن۔ یا، اے صبح صبح دا نظارہ ݙکھاؤں تہاکوں۔ اے گاؤں دا ماحول ہے بھائی، گاؤں دی رونق ہے صبح صبح دی۔ انہوں پاکستان دا جھنڈا ہی لہراندا کھڑے تے انہوں جماعت اسلامی دا وی کاکے ابرار نے جھنڈا لہرا ݙتے۔ میرے بھراؤ، دیکھو صبح صبح درخت نا۔ یار، انہوں روڈ تے میں چڑھ آیا۔ سارے۔ ٻیا مارکا، خیر خیریت ہے؟ الحمدللہ۔ جتھاں وسو تے خوش وسو۔ باقی سݨاؤ کوئی نویاں تازیاں۔ یار، میرے چینل کوں سبسکرائب کر ݙتا کرو تے مہربانی کر کے شیئر وی کیتا کرو یار۔ یار، شیئر کرݨ اور تہاݙے لائک کرݨ نال ایݙا فرق نہیں پوندا۔ کہیں غریب دا فائدہ تھی ویندے یار، کہیں دا۔ تساں محبتاں ݙیندے وے، تہاݙا شکر گزار ہاں۔ تہاݙی بہت وݙی مہربانی ہوسی بھراواں دی، تساں سپورٹ کریندے وے۔ اے میں کہ تہاکوں نظارہ دیہات دا چکر لواواں چا۔